Salam alaikum, bonsoir à tous, j'espère que vous allez bien. أين كنا durant les 3 derniers jours, أين نقرأ depuis quelques semaines, أين نقرأ depuis le début de saison, et surtout dans les 3 derniers jours, surtout la vidéo, نقدر لي كل سنداد لي مدنا نظرة في لي ديتاي، مدنا نظرة في أمشي كتوقع أمشي قلا قد يتولع في الماتش كيني فينالمون ساكيني بيرسونيلمون كيني وهما خلال الشغال اللي ضرني الماتش كي لا فيكتوار لا جي اس كاي صفاقسي تونس 1-0 دوميناسيون توتال اون فيكتوار ماشي كان ميريتي mais de très haut niveau qui démontre pas mal de capacités à l'équipe qui il débrief قد انه غالا فمش يخدم يرياليزي لا بيرفورمانس دونك كنتو ثلاث لاكي ما تابوني مع لاشين نهضر في لا كومبوزيسيون ديكيب نهضر دير لي في لو باريني يا ويلا فاني دي سيرس 4 ميليو تيران دونك هاد لعبه فيك 4-4-2 نا 4-5-1 المهم هذه يغلق ثلمس 4 لي جوار دون 3 لي جوار هذين دي ميليو تيران ديفونسيف وقاسي رايح لكوذ بن عبدي ارزات نسن بن شعيره كوم الكترون ليبر يتبوجي لا غوش دروات يخدم لا بريسيون اي لو بريسينغ لكوذ بن سايح بولحيا ونولي ذي الماتش بلو الماتش يتافونسي بلو لو ريال بوزيسيونمون بن سايح سي الميليو تيران يكتمد الميليو تيران يخدم لا كوفرتور سورتو في الكوتينين بن شريفه et la première mi-temps la GSK dominé la première mi-temps d'ailleurs كشمسو بالون لي 10 premières minutes طاب تفا بالون سيركولي ليكيب نصفاكس تقوم تبريسي لا جياسكا باسكو تيريكوبيري بالون دونك بريفيري تغلق العاب تصفر نك بيرسونيلمون لا بريمير ميطون ني غاسل طفنا ريتم كي 20 مينوت كنيت ولا كوطون سبور كنيت ولا بار لا جياسكا تغلق العاب مي فينالمون لا بريمير ميطون تروح فلا دوميناسيون لا جياسكا لا لامباكت لي دويل مدنا نظري لقات كشمضه في لي دويل خشمنا في لي دويل l'impact du jeu du rythme le rythme يخدمني l'intensité يخدمني الماتش كيني فيغاردي وين يغار سيغ من l'intensité يخدمنا يناس اي يبالو يلحو الى لادفيرسير يقوم هذا يتبع بالون بنظره في ستاد نظره في ستاد بلو كيتعاون لا ما نوي ستاد الغازون يمقر خاطر ستاد نفس المقار ويتبان كان مشطوح انت مقار لي نورم دو لا فيفا نوالا ميك لي شونجمون دو ريتم لي سباس كتير لي جوار لي بالام كتفرانت لو جو غير لي ليني c'était parfait ولا شي كويش مرة دينا لا بريمير ميطون لا ديسپونيبيليتي لي ميليو تاعنا كو سوا اوقاسي نغرايح بن شعيره توجور ديسپونيبل تلمست بن عبدي ونا يطفنا بالو توجور يسعى يون سين 3 يسعى دي سوليسيون ذا نشتاقا كيجن ورا لا جاسكا بوندون 2 3 مينوت طفا بالون لي ستاتيستيك الماتش يا ريان ادير سورتو اون بريمير ميطون دوميني بالون مليح ابري évidemment Zara l'un des points faibles des fois la GSK c'est pas un point faible mais c'est الحاجه كثارون قبالو باش هذين لي بيت نادي انت زوكازيون قاعدين انت لي زيرور les seules occasions على l'équipe de Sfax durant tout le match c'est sented par des erreurs de concentration. La première c'est les deux occasions de ce premier temps Sfax une erreur de concentration il passe à les défenseurs mais la deuxième c'est l'erreur mbombote دي بونا penalty ونفهم مالش وانا نخمن نظرت في شغل كي اون ايرور ميم في فراي كونتر ليكيب نين لابسا ستارز ندي فقد بنبوت كروم تاع تسام سون با كومبري وثلا لا كونيكسيون بيان بوغاراسن اي دونك يو سيت دو بينالتي نايا نخمم اون بريمير ميطون بارفيت اون بريمير ميطون ندا ولا شي شي غيتوشان داير صفاقسو تلعب راه elle a abandonné le match لي لون بالون لو جو سني فاند في لي لون بالون لعبن بفير لا ديفونس نا نكوني تسينا لعبن بفير لا ديفونس نا وذاكي سيان خدمت يسد البوت يسد ماشي البوت مي تسد ليرور البينالتي يسد سان بالون ذفير دي لون بالون سي تو ولا نرى اوفونسيف نا وشيت بروبوزين اي دونك بينالتي غيني مي ثراتن زرا ونخسر زرا غادراتنا بينالتي ني زرا امبوسيبل نخسر باسكو بينالتي ني ديال الماتش تو donc impossible à نخسر et donc راتنا بينالتي نوغال لي فيستير déjà avec un avantage sur le terrain plus un avantage mais راتنا بينالتي psychologique qui a quand même touché مليح l'équipe نصفاقس. La deuxième mi-temps le premier changement يخدم من مليح la différence c'est la rentrée بوعليا كنكون بولحيا on est désolé mais يزاي باش هذا يدور يزاي باش هذا ينشيني الشوال il est pas داخل ليليمون ينسم كيقارن ولا شيت داخل الكوليكتيف لا دو مانيير ديفونسيف من حوايج دو مانيير تكنيك انت لي بال على دي ريكوبيراسيون لو جوار كي تو لي غاردي انت تيغاردي راه مي بواليا تكنيك يا 5 بريمير مينوت ليكيب نصفاق السيه زعما تخمم حاجه مي ابري لا جياسكا تسولي الريتم تخدم 15 مينوت دوزيام ميطون لا جياسكا بارتير دقيقه
55 à peu près 1m70 mais c'était Sfax دخل لي 18 سنه ديفوندي تعطي دي ريكوبيريسيا بوعاليه تكنيكمون خاطر نهضرات فلاس بوعاليه نهضرت فلاس شحال يفردن لا رونطريني سكون طلع مسيو يا اخي نخسر مي خدم كالكو شوز دو تكنيك يا لاكسيونيز ديف كان نورمالمون et l'action du penalty d'Insi de récupérer le ballon et relancer rapidement de garder l'intensité le penalty du Séné Market Ben Sayah et après une autre action de Wahdes يصغلي défenseur نصفاقس يفكيستي d'après Okassi voilà il pouvait faire mieux هذه وذاك روشي aller يكفى directement ولاش الماتش ريتور ولاش نربح 2-0 mais bon il a raté le deuxième but mais l'impact qu'il a même chat il dit que sur l'autre côté comme quand رايح il a fait beaucoup de mal et l'utilisation les espaces il a vitesse c'est un les jeunes joueurs donc des jeunes joueurs c'est une vitesse c'est une capacité physique عنده يزمر يكمل البريسينغ والبريسينغ يكملها من minute les 10 dernières minutes يكمل البريسينغ بن شعيرة يخمم ماتش هذا الوهايم بن شعيرة هذا الوهايم تكنيكمون يوصل bon c'est ولا بن شعيرة normalement c'est pas la peine le joueur il est plus que technique les prises de balle يوصل l'action امو مشيش يزدي وكرا بالو يشمز تسيقي بغيت انت راك بوعاليه مش تميس فهمنا رزاف لو كان هذا اللاعب نخسر جو بونس بوعاليه بن شعيرة peuvent faire beaucoup de choses et Boualia surtout il est présent sur tous les ballons les récupérations techniques ثرولا مشي يدير لي كورنير il est présent partout اذا اشتاقين تحوس الجوار كذا اشتاقين تحوس l'aspect offensif les 10 dernières minutes après le match évidemment c'est psychologique l'équipe Sfax تبغى غاد تسيا دوغالي الماتش donc elle fait tout se dégager la GSK évidemment 80 minutes l'intensité à un certain moment il a قد تسيا gérer très anything voilà ils les ont bien géré ou ça en a de grosses frayeurs il y a eu un but mais on a Ivan hors jeu et ça en a de grosses frayeurs le regret c'est on marque à 2 buts 3 buts parce qu'il y avait de la place l'équipe Sfax on قدرت مليح طال مازال retour évidemment نقرا jamais de nous qualifier mais on a déjà غدفك le visage gagné le visage gagné وما نولي le changement le premier changement que tu as dans le deuxième mi-temps ماشي le changement que tu as dans la mi-temps on court dans la deuxième mi-temps c'est la sortie une Chris Kaku نهضر في la vidéo كده نتير la rampe de lancement les principaux ballons اللي يتسن utilisables l'attaque Sfax c'est Chris Kaku qui est garant de faire la défense et Matoir il souffrait ça après 40 après 60 minutes dans 65 minutes il souffrait ça veut dire le plané اتخمض البريسينغ في الميليو التيراني يلا مارشي مي اميرفي يلا مارشي مليح ثورا ادريني وث الحاجه لان تطروش وسات انت ديني بريميرمون الساقي اللي ديني ولاش الفون دو جو لا جياسكا سوا وين يهفلن اتي ديني ولا ان فون دو جو ذو الوهايم لا جياسكا ان جو مودرن اي لي جوار كسعنا مكون نسني سون توس كونسيون واش خدمن داخل الاستاد ثقي تام زواروث ثيسنات لاسبي فيزيك ذا العجب l'aspect physique de la jeunesse بعد نقول le top c'est l'aspect physique deuxièmement c'est l'aspect technique et troisièmement c'est l'aspect d'intensité l'aspect tactique مش maîtriser le match et du côté du fond de jeu la lecture la sortie de balle souffle on ballon d'une manière exceptionnelle ولا شو كشي زمرادنيني c'est un match voilà ادنو غالفلاس évidemment ادنو غالفلاس زكاس les images ادنوي 2-3 séquences intéressante il a قاعد نتنورث نتكومونتي الواحد لي توب لي فلوب من الماتش لي فلوب بريمير فلوب ليكيب Sfax parce que à part le côté psychologique on devrait نذا وين الماتش psychologiquement صلا غرينتاي كلش ils nous ont rien proposé voilà ولاش ولا غير كي لو فون دو جو ولا ساعنا افكتيف مي ساعنا انا شمد واحد طرواز انترناسيونال مي ولاش شي خدم من يا ريان دي تو لا جياسكا تشث المستنيت الدومينيت ذا العجب سي ان فلوب بور موا فوالا premier flop de Wagil, deuxième flop de Boulahia parce que Boulahia malheureusement une nouvelle fois il pouvait faire mieux sur la conduite de balle il y a des ballons acides qu'on lui a des droits hier il t'aguade des précipités il se demandait toujours des balles ou c'est un terrain où je mérite descendre parce que descendre sur le côté en profondeur il est toujours pas au rythme donc voilà c'était un flop mais c'est une donné ça veut pas donner signe d'ilave hein ça veut dire بلي 45 minutes وش اللي خدم il a rien fait les top le match le premier ذاكي سي بن سايح parce que بن سايح خمام match
et l'organisation de l'Adjab. Il a joué le poste. Marat في لاجيسكا بالون لو جوار بريمي جوار زعما هذا خما بريسينغ سور لوط كوتي تفض بن شريفي كتيلين لافونسي شي طوح بن سايح ستا بن سايح يوتيليزي ميليو تيران ما نوتر ميليو تيران ريلايور يكتالين سو بالون اي ابار لا بليسور نين سون زراره ثورا ان شاء الله كانوا الشاتيه غن سلامات اون اسبير ريان دو غراف جوار باسكو لا في ان ماتش بارفي il lui marque le but et donc normalement ça il est top le premier top Ben Sayah il a fait un match exceptionnel rien à dire شعيرة le top magistral il y a des séquences هذه لي كورنر تيدي يخدم هادي ريكوبيرينا بالو تيدف توكسارني جو لو كوتي لوط كوتي اوبوزي هادي يطفى بالو تكنيك توش بالو دي فوا يتلصق كدارني سيتي جوار تكنيك نيميرو 10 يتستيري من بعيد يكري دو جو ابري ايفيدامون دي فوا لا البيشيني ولا شي راه بالو من ماثي لا شي مي اون دوزيام ميطون يخمم دوزيام ميطون يميثولي لا جاسكا يا ريت ميوليو جوار كاع ريت من تاع بوعليا اي بوعليا دي انتيك لي توب باسكو مي ديكشم تبدل لاطاك لا جاسكا ميليو لي الحمل رافاي لا ديفونس تلحو ريان ادير مي لاطاك مي ديكشم بوعليا تبدل مليح اي لو تروازيام توب سي بيان سور لا ديفونس توتال لا ديفونس بكروم اي عبد السلام سوياد ميم سي اي عبد السلام هكا كيما يخدم دي انترفونسيون تكنيكمون كروم سورتو لا سي لا ريكوبيري دي بال د الوهايه بن شريفه هذا انتيك اون فا با لو بريزونتي دير après voilà Lavan il était antique il se dirigeait ça nous a rappelé machine quand on sport qui se dirigeait et tout ça a été voilà كلشي il a été étudié et les détails من نهضر الماتش قال les détails بونشين دال الجهه هناك utiliser nous سند les détails ورسان يعني بينالتي ils ont pas utilisé كشيني خلقتني certainement en deuxième mi-temps خلقتني l'envie et la volonté la grinta et se build un résultat qui est vraiment un très bon résultat ou avoir une pression positive et la GSK a s'avancer toujours parce que il y a des joueurs boalia سميت نقرا وغيف نتر لي زيكيبا كاين ضنيك ساعه لي زاتاكون نسعى لي زاتاكون تكنيك نسعى لي ديفونسور تكنيك نسعى لي ميليو تيران تكنيك هذا لاعبين كان سي تو il faut qu'il joue c'est tout فاغيني هو ليكيبا جاي à s'avancer voilà بضد هذا قال لي بريفاغي فيكتوار شكيت يا ريان ادير هاد اللغه الفلاس ازكى ذي لي رياكسيون سواء لافاني تو ازكى نخدم فيديو تنقرا شويه في لي زيماج نويكرا لي سيكونس باسكو ماتش كي نوزا في بليزير زمرات نعيود لا جاسكا تلعبها بالو دي مانيير اكسيبسيونيل كون دينا قيمه هنا ثاني مير ثنوان انا ميا قالت ازكى ما يبغى ربي صحيتو